تەماشەوانی خانی تیڤی دەماوە خۆش بێ هێوی دەکەم ڕەوشەوە باش پشتی زێدەتری ji 10 hefteyan careke din em dîsa li gel hebin mijarekî me girîngî û sereke heye rojeva Seranserê Kurdistanê pê mijûl e ew jî mijara çîroka li hevkirin yan jî çareseriya demokratîk a di navbera Apo û Mîtê de ku li Îmralî çêbûye û dixwazin PKK pê iqna bikin em ê li ser vê mijarê biaxivin pişt rêpirçekî din jî em ê dagerin Rojavayê Kurdistanê mijarekî me li wir jî heye em ê li ser wê mijarê jî biaxivin berî em dest bi programê xwe bikin çi heye divê qehwa we hebe li gel hev qehwa xwe jî vexwin mijarê xwe jî binirxînin û rexne bikin fermo. Îro çardê Sebatê ye êvara çardê Sebatê weke vê çaxê serokê PKK ji Kînyayê hat revandin û vegeriya mala xalê xwe weke van çaxa li ser firokê daxuyanî da û di daxuyaniyê de eşkerek got ku tu işkence li min nehatî kirin û ez dixwazim xizmeta Tirkiyê bikim û ez ji dewleta Tirk hez dikim ez ji gelê Tirk hez dikim û derfet hebe firset hebe ez dixwazim xizmeta dewleta Tirk bikim. Piştî çend mehan li pêşiya dadgehê piştî 6-7 meha li pêşiya dadgeha dewleta Tirk Apo dîsa xwesteka xwe daxuyaniya xwe ya ku li ser yani dema hîna li esmana bû berî wî li Tirkiyê bû got dîsa ew xwesteka hanê dubare kir û got tu işkence li min nehatî kirin ez bi serbestî bi azadî vê helwesta hanê dibêjim dîsa dixwazim xizmeta dewleta Tirk bikim û ji dewleta Tirk ji leşkerên dewleta Tirk malbatên leşkerên dewleta Tirk lêborîn xwest û wan wekî
شهید بناف کر کی سروکی رخصنا PKK Rojava PKK jî salane komploa navnetewî ve daxuyanî jî dît derbasî medya PKK yani bibin û bibînin van daxuyaniyê PKK û KJK û hema çîrok û çîrvanokên apoçiya û KNK û TNK û PYD û PJK û hemû çîrokê hene. Li ser vê mijarê daxuyanî belav dikin. Girêdana xwe bi serokên newewî bi serokê netewî didin nîşandan û banga tekoşînê dikin, banga têkbirina vê komployê di daxuyaniyekî de dibêjin komplo têk çûye, daxuyaniyê dibêjin hîna gerek em sedî sed komployê têk bibin, hîna komplo têk neçûye. Halbekî rexsina PKK komployekî navnetewî li hemberî gelê Kurd meşandin, li Rojavayê Kurdistanê bi taybet û li Başûrê Kurdistanê, li Bakurê Kurdistanê û li Rojhilatê Kurdistanê heta li vir li welatên Ewropa mere dikare bi rehetî bêje niha di vê dema dawî de piştî daxuyaniyên Dewlet Baxçelî û bersivê Apo û heyeta çûcem Apo vegeriya û rewşa ku hûn jê agahdarên KMZ de li ser Xanî TV jî gelek program hatin çêkirin bi zimanê Tirkî, bi zimanê Kurdî derbarê vê mijara hanê. Tiştê dikarim bêjim ku niha wilo şerekî sar di navbera di hegemonî heye, hegemoniya Qendîlê, hegemoniya İmraliyê. Ev dixwazin İmralî dixwaze ji dewleta Tirk re tekez bike ku PKK dibin kontrola Apo de ye. Cemîl Bayîk jî dixwaze tekez bike ku na ne tenê Apoyê, Apoyê me yê, serokê me yê, rêberê me yê û hemû tiştê me yê lê em rêxistinin, em sazîne yanî kesekî nikare wilo PKK wekî sazî bide adliyekî û fermanê xwe wekî berê bide diyarkirin. Di daxuyaniyên PKK de girêdan bi Apo re eşkere û zelal e di hemû daxuyaniya de lê tiştên zirav hene em ê li ser van meselê han biaxivin ku yanî di nava vê girêdana mezin van daxuyaniyê hanê de Cemîl Bayîk, Murat Karailan û PKK tiştên zirav didin diyarkirin heqê wan e û ez bi wan re me. Yanî di vê mesela hanê de ez bi Qendîlê re me ku Qendîl wekî sazî, PKK wekî sazî, wekî muessese, wekî organîzasyon ne wekî takê kesî aslê PKK wilo bû. Li heştê û di dwa de Mazlûm Dogan, Kemal Pîr, Xeyrî Durmuş serkirde û damezrînerên PKK li hemberî dewleta Tirk gotin em sazî ne, em rêxistinin, em qebûl nakin hûn navê me bikin tevgera Apoçî, em Partiya Karkerê Kurdistan ev di belge tekeskiriye. Di sala heştê û di dwa de Apo piştî vî nifşê hanê jiyana xwe ji dest da, li heştê û şeşa de hegemoniya xwe li ser PKK tekez kir. Kesên ku piştgiriya Apo kirin Cemîl Bayîk, Murat Karailan û Fuad Elî Heyder Qaytan û Duran Kalkan bûn piştgir ji Apo re. Di sala notçî de di kongrê PKK de çara de yek ji damezrînerên PKK ku navî Mihemed Cahit Çîner e xwest PKK vegerîne bike sazî, bike muessese, bike prensîp, bike qanûn wekî ku PKK çî bû. Wekî rêbaz û helwesta
مظلوم دوغان، خیری درمش، کمال پیر لهمبری دولتا ترک و نونری دولتا ترک که دوزگر و محکمه دولتا ترک بو و چاغه لی آپو لهمبری کنگره داربچه کرو بشتر لقامشلوکا اوینه لقامشلوها رنگین بریارا تصفیه محمد جهاد شنر هات استندن وهات تيك آنين يعني بريار للبناني هات استندن للشامي هات استندن لكامبا لبناني لكونفرانسي زندانيا PKK هات استندن وآبو بشر بريار تيك آني ومحمد جهاد شنر وكي كسكي ريفورم خاص ده هندري PKK ده چنتين گنگره دومين دناوا PKK ده کو چتین گنگره یکمین لأوروپا آپو وی تصفیه کر به بریار آپو ها تصفیه کرن و محمد جهاد چنر وکی کسایتیه کی شورشگر جوانه کی شورشگر جوانه کی کردستانی بیرو بوچین چپگری آپو به شیوه کی ترورانه وی تصفیه کر نها مراد کر ایلان و جمیل بایک ایک و شریک تصفیه کرنا چتین گنگرن شریک تصفیه کرنا محمد جهاد چنر نها داخوازا یانجی نرین و هلوستا محمد جهاد چنر لهمبری آپو کارتینن یعنی آپو دبن سیوان ریخستنه ده نه ریخستن دبن دسته آپو ده آپو لگوری کیف آخور ریخستنه برو بینه کنگی بخوازه شر کنگی بخوازه آشتی باشه دوی واری هانه ده و داخویانیا KCK و PKK ودید تماشاکن بنرن داخویانیا باز که لشکری PKK لگوری پیواجویا نها پیواجویا آشتیه تشتیک تی گوتن خلق مراغ دکن سبه دما اف پروگرام بلا ببه پاس ده سباته هیوی ہے یو کو آپو ویڈیو بلا که مثلا چیرو که گیدنه مثلا دنه PKK بریارا خوستندی حلوستا خوال همبری ویدیوی آپو جی دای نشاندان چه به چینه به داخویانی آپو به ویدیو به نویسکی به مثلا دنه لیج مدیا PKK حلوستا PKK لهمبری آپو لهمبری پلان دولت ترک ایدی زلال و اشکرهیه PKK ناخوازه بیجه ناخوازه بده دیار کرن کو آپو تسلیم بی یعنی آپو جمیج ده تسلیم بی وکی اعتراف چیکی جم دولت ترکه و دولت ترک وی خودی دیکنو یکرن درمالا ولو وی قلو کرنه PKK ناخوازه بی مثلا هانه بیجه جبرکو یعنی وی به لهمبری 24 ساله 25 ساله کو PKK آپو کر خودی کر پیغمبر کر نآشتی خواست کر شورشگر کر حموتشت اونها رابن بیجن آپو تسلیم بی نابه لیب شیوه کی زانبون تفدیگر PKK ولو پر حساس تفدیگر دا خویانی PKK شی ولو خویاده که كان بنرن لباسكي عسكرية PKK نه PG ناوندا باراسنا گل او بچی شوازی جبركم مثلا على قداري هيزن PKK وك هيزكي عسكرية كو PKK شكي خدينه وخو فسح يعني خو جهولي رابه وفسخ بك وره تبلی پیواجوی ببه تسلیم ببه چوا آپو تسلیم بیه و رابن ورن تسلیم ببن و شوربا کو آپو ترشکا کو آپو میته به هفره چه کرنه جمیل بایی کو دوران کارکانو گلی کرد حمو به ترشکا هانه بخون و سپاسی بکن و تبلی به مثلا هانه بکن و خوش بکن ترشکا آزادیه ترشکا دموکراسیه ترشکا براتیا گلال ترشکا نظام شهرستانی دموکراتیک و خوش بکن بس نوی بدن یعنی چیروک اف ماسیا کمیته و آپو نها ولو جیر حاضر بکن و ترشکا هانه
ترشقو وبرنج وسلطة شي دنا دخلناك لي يعني دنا لهف كرنا دنا برا آبو وميتيدو دولتا كور دولتا ترك دو خوازنها به زهانه ویزا پکه اقناع بکن لی دا خویانیا ماسکه لشکریه پکه بنرن اشترم بنر چاوا کو دا خویانین پکه و کجکه هر وها دا خویانیا ماسکه لشکریه پکه جی اشکره دیاره کج شر خو حاضر دکه ولو چروز که کتنه یک آماده کاری کو چکا دینن نابجن ام حاضرن کو ام چکا دینن شرطا دکن دبی زمین ور حاضر کرن زمان خوش به ریفورم چه به آزادیا فیزیکی سروکی نووی سروکی نووی بحثا آزادیا فیزیکی ناکه يعني دا خویانین آپوده بحثا آزادیا فیزیکی ناکه بحثا يعني حبسا مالينك يعني أبو بناخواز آزادية في PKK وحمود چیروکیم PKK دبیشن آزادیا فیزیکی چه يعني أبو هر سیاحتی أبو هر وردی سرشخور شامه بگره هر سر بحری و شخور مالکی چه که و بزوجه و آزادیا فیزیکی يعني كاتشما بس طبعا آزادیا فیزیکی اگر أبو بيدا خوازاهاني جي دولتا ترك ناكي وين وكي سركرديا PKK وين شما اف داخواز ولو اصرار دكن جبركو يعني شرطكي تعجيزي يعني شرطكي كو دولتا ترك نممكن يعني عفوكي تايبت لسر عبو درخينه دوي قناغا هانه ده قناغا كي ولو دبكو عفو دركه بلي بشتي 2 سال 3 سال اگر مثلا چاره سر بده چک ورنداین ريخسنا PKK نمينه تشتم ببيرنجي خلاص يعني صلاحيتها PKK نما دماوي قدية اجا دولة ترك دكار عفو كي لسر أبو درخينو أبو هر وروش خر بتشش لآمده دمينه لوگر گنده خوا لإسطنبول لإمراليش خور دمينه شب كيف خوي نا PKK دماكو إصرار دك لسر آزادية فيزيكي يعني قاشو خوغريداي سروكاتيه خوغريداي آبو ديار كرن ناز دكو نها دوي قونا غير نممكن دولة تاتر تشتكي ولو بك او جي دبيجن امنش بو خوا جبو سروكاتيه ما تشتكي جبو خوا لا خوازن دبي ام جبو بي بخوازن بفي منطقي هاني يعني قاشو خو جيانا آبو روشا آبو آزادية فيزيكية آبو لهمبري دولة ترك وشارع سرية دولة ترك وآبو بكارت جيدن ناكو PKK دبيش جبو مد دبيش جبو آبو ام في مسألة هاني دخوازن داخوياني كي بيفيرنجي بو يعني داخوياني كي لشكري تي جمتناوي ديار كرن كو يعني شر حاضرن وجا اشتير حاضرن للقوري شرط ومرجي وان شو لقوري شرط ومرجي كو يعني دولتها ترك ناك شرط ومرجي كو آبو ودولتها ترك كل سر هف كرنا نل يعني نولو وكهبن لهب ناين شرط ومرجي قليلة ولهفاتنا ولهفكرنا آبو وميتي ودولتها ترك
تشتكي بفيرنجي هي يعني ودو دمين بيش دوي وأشكره ببه أجر بازي صباتي به أجر بازي آداري به أجر بازي قولاني به كنجي به وياب مثلا هاني إيدي يعني أف فقفقوكا هاني ويبتحقه ويبتحقه ديار كرن كان بنرن برز جميل بايك اوجی دا خویانی دا ده چارده سباته ده لدا خویانی وی متنا دا خویانی وی کارن لسر آجانس افرات نیوز ببینن واللي تشتين دنابا خيزاده تشتين دنابا اف هبوكو تشتين ولو مساجن كو هي مرد کار ولو برحتی بگره فرمو تماشا بکن بشرم بگرن دیسا دوی دا خویانیه ده کمپلو و کمپلو رش و روژا رش و سروکاتی دو خوازه وی کمپلو هانه بکر روژا سپی و روژا کسکوسور و روژا آزادیه و گرک ام سروکاتیه بتنه نهیلن و ام بسروکاتیه رنه و ابنه باره سروکاتیه و اون بخون دکارن بگرن متناوی بخوینن يعني هن باش دسبيكي ولو بلا بلا با ازيده على سر كومبلو مومبلو دينن عليكي ورن داغرن هن باراغرافن ولو جرينج هنا تد بحصة في واجويا نها روجا نها تكرن وهالوستا جميل بايك درباري بي مسألة هاني وكي جميل بايك وكي PKK لهمبري آپو شیه اشکره و زلال امیل لسر راوستن چه دبیجه نها باخچلی و حتی اردوگان جی جریبر آپو بانگ دکن دبیجن لازمه پرسگریکن چکان چاره سر بکن حتی دبیجن لازمه PKK جهولی رابه ببیرنگی هانه بشر بحث دکه از ولو دريج ناكم جبوكو مسألة ولو كرد به يعني تشتين ولو اب باراغراف هاني ولو بالكيش ونكارن ببرفرهي بگرن جبو دما واز نبم لبر چد بيجه اگر ريبر آپو بفيزيكي آزاد ببه ويدمي دكاره بتفجريره علاقتها خواه بك دكاره بهر كسيره علاقتها خواه بك دكاره بوان را بآخوه نرین و پیشنیارین وان بگره او نرینا جمیل بایک لآپو کدما فیزیکی آزاد بفه دکاره به تفگره رو به هر کسی رو گهدار بکره دیمه کی چاوه کبره جمیل بایک لآپو دنری نها نولوی نها کو بمر بآخف لما گهدار بک لنرینی ما گهدار بک لپیشنیاری ما گهدار بک تنما وقبری یا خودی یو ته امر بدن ما بمرن بجین رابن رونین وکیل شامه چیروک نوسایی بردوام دک چی دبیجه لسروی اساسی دکاره هیویان پیک بینه هیویان کی هیویان دولت تاتر کو هیویان
PKK ورنبا نممكنه يعني اف شرط اگر في شرطي هنب نممكن يعني چاره سري چه ببه نهاج آلیکی و شرط آزادی پیش نخه تو گوهرتنان چه نکه قانون در نخینه شرطی کو جمیل بایی کلو برز دکه جالیکی دن جریبرتی را ببیجه بانگ گریلا بکه بلا چکا دینن بانگ پککی بکه جهولی را به واتیا وی چیه اف جمیل بایی پرس دکه دیمکی يعني جميل باك وان شرطي هاني داتين دبيجي جرك فيك بين فشتر مرة بحصا مجارة شكا بكن حقيوي هي يعني وكي برنسيب حقيوي هي دبيجي يعني ولو رحت شكي خبردن نا ويدمي تناخوازي او جي رجب طيب اردوغان ردبيجي هلبت جي ابوجي ردبيجي ويدمي تناخوازي آشتي چه ببه ناخوازی پرسگریک چاره سر ببه اگر پرسگریک چاره سر نبه آزادی پیش نکبه و چاوا آشتی چه ببه و دمی تجاران آشتی چه نابه پر بحثا به مسئله هانه ده که مسئله آشتی بلگوری وان شرط و مرجن کو جمیل بایک ده دیار کرن از ناخوازم ولو دريج بكم السربي مثلا هاني وانت كارن وگرن يعني بحثا روشا آبودك وبحثا شرط ومرجم PKK كو اف شرط ومرجم PKK نجبو گفتگوينه نجبو دانستندنينه ديسا از ددم ديار کرن كونها 25 ساله جمیل بایک PKK سرپی آشتی 10,070 دما از لقندیلی بوم جمیل بایک دید مویجر دیرکت گود و شاهد هنه يعني شاهد وی اخفتنا هانه هنه مجر کو آپول زندانی افها قواسا سال ایریش لسر PKK تیکرن جهندر و جدر و تا PKK پاراست و دمی هاوینا 10,070 مراد کرایلان جدید دوران كالكان جديد لقنديلي اللي بالتايبت يعني مش جميل بايك رقود ومش كرائلان جي رقود ريبورتاج كي برفرح بجبو روجنامه على الحياة بكرائلان رجيكر ونجي سروكي في ريخسنا هانينا وفي ريخسنا هاني بارس اف 25 سال اگر عمري PKK چوكي سي عمري PKK 45 ساله اف آپو قواسد دندري زندانه دي آپو ريخستني ريبد بنا براي آپو خست ريخستني پرچبك ايكل همبري وي ساكنين جميل بايك ومراد كرائلان بو جروبا عثمان اوجلان تيكشو هولدانا واني پرچبونا PKK تيكشو نها 25 ساله 26 ساله مراد كرائلان وجميل بايك نفس تندنه آپول سرسری وانتنه جوان ربیج وی بکن وینه کنو و تشتکی ولو تنه وری واندناوا پلاتفورمین کادرو ریخستنه وان پیس بک وان بچوک بک وان بشکینه تشتکی ولو تنه يعني چاوكو آپو وی کاری هاند کر لشامه و لبقاعه نمایه اوانا ایدی لخود نرن وكي نكيمي آبو سروكي ميو نزانم شوفان قوتن متن خوش و شيرين لي ريخستني وكي سازي لهم بري آبو بكارتينن يعني حقيمية المقهدار بك نرينا مجي هي جيانا مجي هي
كدا مجي هي بقواسي كدا تهي كدا مجي هي وش آتا بيتر وبراستي كدا فان كسيحاني جا آپو بيتر دما آپو لدربا بو جي كدا وان بو آپو د زندان جي دبو كدا وان بو ev berpirsên PKK. Zaten diktatörîzma Apo, hegemoniya Apo li ser van pişta van kesê han dihat kirin. Vana destekên Apo bûn. Herin Hemed Cahit Şener bikujin, vana biryarê pêk anî. Cemîl Bayik û Duran Kalkan û Murat Karaîlan pêk anî. Herin Çetin çi tasfiyeyê di hundirê rêxistinê de çêbûne bi biryara Apo bi daxwaza Apo destek û alav ev kes bûn. Niha vana jî dixwazin çawa bikin, dixwazin ku bidin diyarkirin ku em rêxistinin, em sazî ne, yani wisa nabe, bi vî rengî nabe, ama çek deynin çek divê tilme guhdar bike serokê me. Erê tu serokê me yê bes dem hatî ku tilme guhdar bike. Hezar rehme li gora Hemed Cahit Şener bû ku dixwest vê mesela hanê sala notî de di kongreyê çara de pêk bîne. PKK bi vir rêxistin, sê biryarên sereke û stratejî di wê kongraya hanê hat istendin, ekonomiya PKK zelal be, li pêşiya Komîta Navendî, têkiliyên PKK bi rejîmên dagirkerê Kurdistanê zelal be, bi Îranê û bi Sûrî û bi rejîma Saddam Hüseyin li pêşiya rêxistinê û ti carî şer û pevçûnên yani PKK bi rêxistinên din ê Kurdistanê çêne be. Ev her sê biryar di hundirê kongreya çara a PKK yani ev pêşniyaz bûn biryar. Di hilbijartinan de berpirsên PKK niha saxin. Sarî Baran saxe li Swêdê û Xelîl Ataş saxe û Cemîl Bayik xwe hemû saxin. Li hemberî Cemîl Bayik bi dengê endamên PKK Hemed Cahit Şener di hilbijartina bi ser ket û Cemîl Bayik têk çû. Bi dengên endamên PKK baskê eskeriyê PKK Sarî Baranê zer bi ser ket û Xelîl Ataş ê Apoçî namzetê Apo têk çû. Apo îdî wilo xwe biçûk dît û darbeyekî li hemberî vê kongreya hanê pêk anî. Tiştê ku niha dixwaze bike Cemîl Bayik û Murat Karaîlan berî 34 sala, berî 35 sala rehmetiyê Hemed Cahit Şener dixwest bike, gerek ana Cemîl Bayik û Murat Karaîlan û PKK bi giştî here lêborîna xwe ji Hemed Cahit Şener bixwaze. Ku wê çaxê Hemed Cahit Şener dixwest hegemonî û dîktatoriya Apo biçekî dorpêç bike. Ev dîktatoriya ku Çetin Güngör di heştê û di dua de hişyarî da ku îdî Apo dixwaze vê rêxistina hanê hemû bike alav û milkê xwe vegerên dîroka PKK û Apo ez û ez û kedam me. Kesekî din naz nake ji bilî xwe. Niha jî ji dewleta Tirk re dibêje ezim li ser rêxistinê rêxistina Ewropa me iqna kiriye, rêxistina hundirê Tirkiye û Hadep û Dew Partî û Çeqilbaz Partî iqna kiriye, beşekî ji PKK jî iqna kiriye, tenê mayî Cemîl Bayik û çend kesên han. Bi vî rengî hanê Apo ji dewleta Tirk re dibêje Murat Karaîlan û Cemîl Bayik dibêjin stop. Tiştê wilo bala mikşan di medya PKK de do û îro mi tu daxuyaniyê Mustafa Qaraso û Murat Karaîlan Duran Kalkan min nedî. Dibe ku di demê pêşî derkeve. Bes balkêş bû ku ev her du kesê hanê ku li gorî me wilo texmîn heye, li gorî agahî ku vana baskê Apo ne di hundirê serkireya PKK û Cemîl û Murat Karaîlan dibêjin em bi Apo re ne lê yani zemîn dibe hebe.
زمان وره گوهردن قانون وره گوهردن درفت و دلیف آماده ببن ام چوا چکی خودینن بری وان دا خویانی آل جمیل بایک و پکک و کجکه ده هفته سباته ده مراد کرا ایلان اشکره به زمان کردی زلال کرو گود فرمو لی تماشا بکن پشت رایدار AKP هری داویشتا جاردین عمر چلیک بردف که AKP جی آخفی هنک تشت گوتن و دو بیجن برا او جالان بانگی چک بردانه بکی بانک کرد ام بین تنه به بانک کرنه اویشا ناقده ام تفگره که به 10,000 هزی خواهی چکداری هیا و اف چکدارنا نه چکداری که پران هاتنه مرو معشه و قد که به هر مالاخه اف چکدارن ایدولوژیکن یعنی باورمندن باوری خواه نه فدایی نه گر که حتی او کسی که وا ایدولوژیا چه کری انگو ربر اپو بخواه نکوه میرته به وا حوالان را ناخفه تن بانگه کی به ویدو ناوه برداییم ناخفه و چوا اقنا بمن چک بردن یعنی از اینا برفسیار که وا تبگره من و از بگری لارا میجولم ازی گری لاکم ناوه از بانکم بیم چک بردن و از ناویجم شی ناهی رو لزاپه ده مسافه 10 متروی دا لشکری دولت و ترکیه و حوالی ما ده هفرا شردانه از چه وارا بیجم چک برده تو ماف از خدا نابینم دوا در حقه دا یعنی پیوسته ربرا بود میرته کبه و وجه از بیجم یعنی بیریار چک بردان حوجه خواه بیریاران هیا بیریار کنگره هم مثلا دوی که کنگره پکه که توپ به او بیریار اکوسا بگیره وانا همه کی کانه بکه ربرا پو کانه بکه ربرا پو کانه بانگه کنگره که کنگره توپ به با کنگره را باخفه که بخواه فیزیکی نجی لی نه یک جار پر جاران لازم باخفه او نه مثلا کی جر ریزه یا وای برس کرایلانجی به زلالی به کرمانجی به دووکا اورفلیا و خلک سروج و کوبانه اشکره و زلال بجد بریم ولو نابه سروک ما نووي يعني مثلا ام نكولنا ام نكرينا ام نعشيرن تنسروك عشيرة مية افري خسنك هي حقوصا اندامي ويحنا فدايي ويحنا شرباني ويحنا حاضرن دبن چکادن ام چهارا بنوان جوان بجن يعني چکی خودینن چکی خودینن بی قانون بی تشتک بی درفت بی دلیف بی فرص بی روشکی ولو کو تا آماده بکه دولتا ترک تشتکی ولو آماده بکه چا بید بیز از نابیجم مراد کرایلند بیشه از نخوازم از وی دخواز آنه جوان شربانی هان را ناکم دبی آپو ورده دیرکت کنتاکت بکه و ما اقناع بکه نه امر بدمه وان شربانا وی رخصنا هانه آپو دبی وان اقناع بکه نه يعني ام ريخستن نا اخرى مالا باوي عبدالله اوجلانه و ام نكريه بسند هندري في اخرى هانيده اسولو تيديجم وحقي وان هي شقاس الرخنا لربي ريخصنا هانيده كمراد كرا ايلان جميل بايك بده هنجارا من رخنا الوان كري بس حقي وان هي دبيج جرايا قشتير بدن ديار كرين كو ام چك داني ام چك داتينن ومحاضرن جبو اشتيه لبشتي ابو ما اقناع كر دولتا تركي ما اقناع كر تجاري ناب ابو بيج ولا
از گارانتیمه چاوات گارانتیه سروکه میته نبشه از گارانتی اگر سبه آپو درکه و بشه از گارانتی و از مسوگری گارانتوری وی مسئله هانه می چه نبه گارانتوری وی مسئله هانه سروک کمار دولت آترکه پارلمانتوی دولت آترکه ارتش و استخبارات دولت آترکه نه آپویه اگر آپو بشه جريخستن يربيج از گارانتوري ويما از مسوغريا في مسألة هاني شنابد بحقي رخصني هي قبول نكر أبول كري الشيطان سواري سري خو حشب سري خو سواري دبير رخصني جا حلوستكي زلال أشكر جا بيج سروكي نووي دولة عترك لتبيروز بقولون حتى في دري وبس إيدي ما بلجيم كرو ما بينا كرو إيدي تشريا ودريا رزيا نما چارەسەریە دموکراتیک لە هەمبەری ئاپۆ ئیجاد گەرەک ڕێخستن ئەشکەرە بکە خلاص بوو چوو ئەگەر ئاپۆ عینات کرد ئسرار کرد و خۆغەیدان و ئویدی نەما کەسی خۆست پارێزەرە و دەو پارتی و چەقلماس پارتی خلاص یعنی بژارەیە ئاپۆ بوو دەولەتا تورک نەما ڕێخستن نەما گەلێ کورد و مافێ گەلێ کورد اگر گیهاش توی قوناغاهانه دبی ریخستن اشکره بکه دفش چیروک میروکی بری استرا مرانه بری وان برده آپو و چیروکی کل سر آپو بجند وی دفش مسئله هانه برده لیدی ساجی از وی هلوستا هانه باش دبینم هلوستا کی گرینگ دبینم که پککه به پارتی به ریخستن وکی باکوریا گوتی به راستی ارگد نبه يعني فابريكايا آپو وكي سرمایه داره کی هگمونیا خو جميل بايك و مراد كرا اعلان و اف اندامين وير ريخصنا هاني نمعمورن د فابريكايا آپو د شغلن نكار كرن نولويه دبي آپو ور پرورده کرن لسر دي مسئله هاني كو او دما كنت بيج بمرن بيجين نابه لید از کارم فيجي بیر بینم جبو هر دو بريزان بريز جميل بايك و بريز مراد قرائيلان بريز د نوتو چماز وید بيجم جبر کو مراد قرائيلان مثلا گرین گوت کو چیروکا چکبردانه بریارا کنگره نه بریارا کسی لما بحثا کنگره دیگه آپو نکار بیجنا کسک نکار بیجنا کو آپو بانگ بکه کنگره PKK وشخوا کنگره PKK درنگ خستنه حتی نه درنگش میش دار بخستانه لی درنگ خستنه بری بحثا به مشارهانی کرد آپو وکی يعني سروكي ريخستني ايديولوجي به بانگ بکو کنگره PKK وبشيوه كي فيديو به ديركت به سكايب زوم چه شوازه تکنیکی هبه آپو تبلی کنگره ببه با اندامار با آخفه بکسار با آخفه و شوه کی با سازی بوین و با عاقلانه چواکو اف ریخستن چه بو و چاقه دوی ریخستنه ده PKK دندره کنگره دو خواه فسخ ده که چکه خود را دینی بچرنگی رسمیت ولویه رسمیت ولویه نه ما کولو گروبه کی چکدارن چکه خود راکن چکه خود دینن به ولو نابه ریخستنه کی ولو برفره اکنومیا وی هیه چکداری وی هنه سازی وی هنه راگاندنا وی هیه چاواب چه حقی آپو وره حق بدخوا بیجو که چکا دینه یاره ما چکا مام چک دانین ما يعني ما كادر فات كا يعني امرام چبكيش خوا بوكو جير خوش نوالا بابي خوش يا وانا خو تسليمي دولت تاترك بكر معنا ما جروب عاشتيه جاره كود دوس سي وده ما شاندن نعفو هي نا قانون هي نا غارتن هي دبيجه آپو مراد كرايل دبيم حاضرن ام حاضرن ام چكاجي دينن ام خو تسليمي بكن ايش مردر فت حاضر بكن جمر روشی حاضر بکن قانون راگهاندن گوتن خو خوش بکن گوتن دن مدیاده گوتن خوش بکن خوشک ببر باخفن جبو مرا کار به باوری دی جبا چه به و تروریستن و نظام چنو کجرن و ورن تسلیم ببن و قانون پوشمانیه
کروز درکتم چیه حق واسه سال جبوز ور مز بیش مز پوشمانم ماس ابو ببیرنگی بنا زود می بگوتن ام پوشمانو قدیاج رو ناب حمو ببن آپو ورن ليبورينش عسكري تركاب خوازن ورن بيجن والله داي كي عسكرام ليبورين اخوات خوازن ودولت امي ولا ناب آپو لايقي قديد خمناق اي بس مراد قرعيلان حقيوي هي بيجن ناس بانك ناكن واسبير حق جميل بايك هي جابور بيجنا برا بيجن جابور بيجنا يعني دم هاتیه که حق واسه سال 45 سال با آپوره 5 سال روشکیش روشاش آپور بیجن نه ما تی بمره جمیل بایک ما قرا ایلان ونه بمرن ونه فلج ببن يعني ونه کور ببن وش آپور بیجن نه راست سروکی ما والله تد حق واسه سال راست بو بس دوی مسئله هانه ده نه راسته بیجن تشتك بون ناي جا عثمانا توب لون ناكبه خودي وفلش ناكه آپو نه شيخ نه پیغمبره ون چو بيجن وكي مريدا جاري مريد قوتن جي شيخانا آخبن بعلمي وان بكن بعملي وان نكن اي آپو نه علم نه عمل يعني دما مراد كرائيلام دي بيجي مثلا كونغري بريارا كونغري ديمكي دي بيجي نبريارا شخصكية نبريارا سروككية PKK ناپوية PKK سازية ديسا حزار رحمة لغورا حمد جاهد شنر لغورا چتینگونگر افکسین کدو خستن PKK بمين PKK بمين ريخستن نبي يعني طريقة وشيخي وآبو وحمو ببن مريد وببن كري لدو آبو چه بيجو وكوي سروكي قلي كرد ميري قلي كرد چبين سري قلي كرد رايجن چكا باوجن چكا دين ولو نابه وعيب شي يعني عيب جميل بايك ومراد كرائيلان ره كو يعني حياة في آستا هاني خو بشوكو خو نزم بمينن يعني ولو نابه دبي هاي خدي هالوست بن لأنبري دولتا ترك خدي هالوست بن دبي لأنبري آبوشي خدي هالوست بن دما كو ببينن آبو كدي خزمتا دولتا ترك ولو نابه از بيت بيجم يعني كو شيروكا كونغري يعني دما مراد كرائيلان دي كميناك کو بریارا کنگره بريمه بفيديو كي چارا سرنا بتجمر 10 فيديو جي بشينه اري وتاغوت وسروكي نووي فيديو شان ايه بشتري ما مسألة بفيديو حل دبه خلاص بریارا PKK شيروك بفيديو حل نابه بنفيسكي جي حل نبو بدفكي جي حل نبو بدلقية وشاندية دو بارتي وشقل ماس بارتي جي حل نبو بفيديو جي حل نابه چاره سريك بعقل وقانوني لازمه ولو خياده به لقوري ازدنرم مجيه مراد كرائيلان وجميل بايك مرة دين سرحفدو وندين سرحفدو وجداشي حزار قاتي مجيه يعني زانم بفكرن برجواندي ريخستني واندامين ريخستني وشهيدين ريخستني وسازين ريخستني ددن برچاو نه برجواندي آپو ور حبسا مالي نمين نه حبسا مالي در كيفش خور بزوج نزوج نزانم زكي خوتير بك زكي خوتير نك وانا اقولو يعني نقولي اخافتني از ببينجي جوان فيدي نكو از بسني واند نكو زوان دو باريزم منطقي واخافتنا وان جو منطقي آپو خورتره ودجهديه يعني مثلا نكو هما تش بيجن از دجي وامنا لما تشتي راس بيجن راس عفرم تعويز نكن جي آپوره وإنما مجبور نجي آپور تعويز بكن بشك يقولوا أف حيثية أف رومتا كردواري دبي هبه نحيا داوي يعني كولتي نحيا درجة داوي وإنما مجبور نجي جيانا خاولو ونجي آپور ببن كولا وآپور جي للجمي تيبه ونولو ببن كولا ولو نابه اللي دبكو يكجي بآخذه باش برز مراد كرائيلان از وکی چاودێرەکیش دەرەوە
ده 1993 و da خویانی خوشی دگوت دما آپو بریارا راوستاندنا شر و آرمانجی خوولو داخز جی سر کردستان سر بخو آزاد شیورا کنگره کر بلگه هی از بلگه ادخوازم کومیتانا وندیا پککی رونشت آپو بوان را آخوی جوان رو گوتش تکی ولو هی جلال طالبانی کتیدنا برا پککی و اوزالدن نا شکلو نبو بریار آپو شر سکناند و کنتاکت چکر بیکو در خستنی وگر بیکو لکنگره وگر اف بریارا کنگره وی چاگه کنگرت نبو وی چاگه مراد کرا ایلان اندام کومیتان آبندیا پککی بو از محصا 1993 باش بريس باش قناغيندن دنوتو ششاده دي سال سردما koalisyona Çiller و كيب و partiya Refahê Rehmetiye Necmeddin Erbakan dîsa hewldanên aştî gelo apo li komîtana vendiya PKK vegeriya civîn çêbû ka belge ji erşîfa PKK ez dixwazim ew belgeya ku PKK civiya û serokê PKK vê mesela hanê bi wan re nirxand û xist dengdanê û komîtana vendiya PKK deng da piştgirî da apo fermo serokê newewî serokê netewî dest bi kontaktê xwe bi Necmeddin Erbakan re bin ştekî wilo hebû ti nebû heta qonaxên kengî min dixwazin qonaxên diyaloga apo li Îmralî bi rêxistinê re dîsa ne bi dewlet hatir kirin di destpêkê de û di qonaxên 2009 û 2011 çîroka yani tim Îmralî digot muxatab apoyê niha dibêje Îmralî yani muxatab lê kongir cihê biryareyî wê çaxê nedigotin ku kongir Îmralî nedigotin em Îmralî muxatab herin Îmralî razî bikin niha dibêjin wala biryara bi vî rengî hane biryara kongirê ne biryara meyê biryarekî giştî ye biryarekî sazîbûyînê ye ev rast e mixabin yani tiştên ku kiryarên qirêj kiryarên wilo komploger heta niha Îmralî dike li aliyekî û kiryarên komploger û hegemoniya Qendîlê jî dike li aliyekî din û gelê Kurd û doza gelê Kurd qurbaniyên vê wan pevçûnên di navbera hegemoniya Îmralî û hegemoniya Qendîlê di Rojavayê Kurdistanê jî de em wek Kurdê Rojava wekî qesed em qurbaniyên vê hegemoniya Qendîlê ne heta roja îro em bedelê wê didin heta roja îro yani Qendîl Cemîl Bayîk zilamê xwe xulamê xwe li ser serê me kirine Xwedê û rewşekî bi vî rengî hane li ser qesedê jî mixabin pêk anîne sibe wê çi derkeve vîdeo dê vîdeo nayê PKK biryara xwe zelal kir mesele bi vîdeoya çareser nabe vîdeoyê apo çareser nabe apo ne serokê komara Tirkiyeyê ne serokê parlamentoya Tirkiyeyê ne serokê orduya Tirkiyeyê ne serokê istixbaratê Tirkiyeyê heta rabe biryar bi vî rengî hane bide dewleta Tirk dibe bi şêweyekî resmî zemîn û derfet û rewşê ji çekberdanê re amade
چی آماده بکه و چی بکه اگر نبه اشکره وال تکستی دا خویانی وان بگرن اگر نبه مثلا کدنه مجارکی دنه چکه مل ميوم حاضرن شرم حاضرن عاشيره بفيرنجي دا آخفن و يعني آخفتنا وان دكوا عقل بله تماشاواني هجا و برزا جوا كوامل بندا دا خويانين غابوبن نفسكيب دفكيب بدنگ بفيديو بالشوازي امي لبندي بن و بشر ديسا لقال هاف امي سربا مجاريهان باخبن حتى ويچاغي دناوا خير و خوشي بمينن